اپنی رحمت میں جگہ دیا۔ بیٹا چھوڑو موبائل اور دھیان کرو، جڑے والے کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، جدو امام علی مقام دے آنا بعد نمانے آج سوچن دے مجبور کر جاواں گا، جڑا میں درس قرآن دے رہے ہیں دل سوچنے واسطے ہم کون ہیں کیا ہیں خدا یاد نہیں، اپنے اسرار کبھی کوئی ادا یاد نہیں، کر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں، یاد تو مسجد کی صدا یاد نہیں، بنتے حبا کو نچاتے ہیں سرے میں پر کتنے سمندر ہے پھر اس میں حیا یاد نہیں، مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ الْحَيَاءُ مِنَ الْإِيمَانِ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ امام حسن دوستاں کدوں پیدا ہے سنو، 2 ہجری سیدہ فاطمہ زہرا کی شادی ہوئی ہے، 3 ہجری میں امام حسن پیدا ہے، 15 رمضان نو پیدا ہے، اور عزیزاں نے من سنو ذرا دھیان، 47 ہجری جلدہ نو پیارے ہو گئے، 50 ہجری نو شہید ہو گئے، دودھ پیالے سے زہر دیتا گیا ہے، عرض کرتا پیا حضرت امام حسن نے سنو ذرا دھیان دے رہا ہے، 47 سال عمر پائی ہے، نبی پاک دی زندگی کے اندر حضرت امام حسن دی 7 سال عمر سی، حضرت دوستا امام حسن دی ولادت سے پتہ ہے کا کئیاں نو پتہ نہیں، صرف تذکرہ کر دیں میں مولویاں نو کہاں گا خدا واسطے جتے حسین دی شہادت کا ذکر کرنا نہیں، اتے امام حسن دی شہادت کا بھی ذکر کر، جتے حسین دی ولادت کا ذکر کرنا نہیں، اتے امام حسن دی ولادت کا بھی ذکر کر، کیونکہ لوگ الحسن والحسین السجدہ شواب اہل الجنہ، میرے نبی نے کیا ہے جنہیں جنت سردار ہوئے بلے نے میری بیٹی فاطمہ کے لال میں جدو میرے نبی نے انہیں کے جتائی نہیں پائی ہے، اس واسطے حسن حسین نو منو، اینا کتا سونا لفظ اشتہار کے لکھیا ہے شان حسن حسین، اینا مطلب ہے تسا بیٹی آوے گا حسین کی شہادت ہے بڑے بین رکھتے ہیں۔ سارے باشمان میں چلتے ہو بات اور شہادت کرتے ہو بین صاحبی ایک نبی نے نواسنا پیار سے دوسرے کہتے پیار ہے اور چلے آئے تو نبی نے کہتی بائی دو پر لاتے ہیں اینے بندے بیٹھے گئے دسو بچے نو پوچھ لیا نا حضرت حسین شہید کدو ہے لیکن یہ بچے نے دسنا 10 سال ہوئی دس کے امام حسن کی شہادت کا پوچھی ہے کسی بچے نے پتہ ہی یہ مولوی نے پوچھو نہیں کیا آل محمد کا پیار نہیں سی ظالماں اپنے پیرا پڑا کے چھٹی کرنے دے نبی دی آلو تے کٹھے ہیں آلو رسول تے کٹھے ہیں پر جتے ہوئے ایک کملا مسلم جاوے بیڑا جتے ہوئے بیڑا کملا مسلم جاوے جتے ماں بھی ہوئی تھی بھی انہی پوت بھی انہا انہا جوائی ڈابرے سر پاگ لائے تو نومی ہوئی تبڑی ہے سارا چاہتا انہا آیا سبحان خدا کا نام کل میں سنیا تو مولوی نے کئی مجھے یہ میں نے کہا کہ یہ مجھے سبحان والے کمرے اتنے بیٹھے میری اماں وہاں بہناں ذرا دھیان نہ سنن عرض کرنا چاہ رہا میری اور بیٹیوں تسی بھی دھیان نہ سنیا کرو حضرت امام علی مقام حسنین دے نانا جانو ماننے والوں جدو سرکار مدینہ سلوک الوسینہ ماننے والوں مانگات کے قادر والے نبی کا کلمہ پڑھنے والوں مبر صادق نبی کا ماننے والوں وہ جو میرے وقت رکھنی ہے انہیں رہتے تھے حضرت سرکار مدینہ سلوک الوسینہ ماننے والوں عزیزان من میریاں کہنا آئیں میرے برائے آپ میں دسا جو سید کرتا ہوں کونی کی تاؤ حضرت حسین کربلا رہتے 10 محرم دی رات ہے میری بہن میری بیٹی میرے پر کا باب نہ نکلی آج کی پڑے گا لاہور دے مسلمانہ داؤ جال کے کھڑیا کر کے ساری جج دے پور سکائے جوان دیان میرے جال کے کھڑے کرتے ہیں اور کہتے ہیں ساری جج دے پور پھینکو
بتاؤ کلمہ پڑھ کے جب ساری برات گزرتی ہے تو ان میں غیر محرم نہیں ہوتے؟ اونچی بولو۔ یہ آج فلم و ڈراموں نے تیرے بچوں کا اخلاق بگاڑ دیا۔ بھئی آل محمد نے تو خاندان کے لاشیں پڑے ہیں، مگر لاشوں کے گام میں چکنا چور بکر بھی ڈالنے کی شریعت تو نہیں ہوتی۔ حسین تو کبھی نہیں خوشی میں بول رہے۔ اچھا میں ایک آپ کو حدیث سناتا ہوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تم نے کسی کا ایمان دیکھنا ہے، حیا دیکھنا ہے تو اس کی خوشی اور غمی میں دیکھنا، دین دیکھنا ہے تو اس کی سارے اس طرح دین دیکھنا کہ تیریاں دلاتے تسی اپنے اندر اپنی طرح چاہنا ہو کہ خوشی غمی اساں دیناں کو دین نہیں آتے نہ ساری خوشی دین نہ ساری جنو حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ سبحان اللہ، سب نے مل کے پڑھنا ہے۔ جنو حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو نبی پاک میرے واسطے ساتھ بناؤ وہ بولن باقی نہ لا پڑھ میرے پیر نے رب نو اسی امت دے گناہگارانو لاہور دے گناہگارانو پلٹن دے گناہگارانو میرے پیر نے سینے لا لینا، میرے پیر نے سینے نہ جتے کل نبیاں نے نہ کرنی، جتے کل نبیاں نے نہ کرنی، میرے پیر نے اوتے میں تقریر کر دیا منو دے لگتا کہ سارے پڑے لاتی ہیں اینے بیٹھے جو میں بہتا پڑھ گیا میرے فلٹر لگا وقت جب پانی کے اندر جا گیا ہوں کال سن رہی اینے بیٹھے جو دھیان دیا اللہ برکت دلے انہوں نے سب نے پڑھنا ہے۔ اچھا بھی کے بعد دوسرا کہ میں کہوں ڈاک دار جائے نمون جائیں کھانا جائیں ترقی نام سے بات اصغر صاحب جان بچے جاؤ صالحین جان نواز صاحب جاؤ فلانے جاؤ سارے میرے دل سے جاتے رہے ایمان یار کیا جلسہ ہوتے فلانا ہوتے اور میں نہیں پڑھنا میں جمع بار میں جاتے ہیں تھا میرا جان میری مانی یہ بول چلے جائے آج تو کسی بھی بندی تو چلے جائے کہ ساری مسجد اپنی چوک کے دیکھے گی یا دیکھے تو صحیح آج کی منی تو وہ چلیا بندہ بندے دی مننے یعنی میکنیکل اور بول رہا ہے انجینئر میکنیکل میرا چان انجینئر ہے نام سے یہ چان آنس ایپریشن کرتی نام چان ساما یہ بار سارے کلوٹے نے ایک پرسائی کرنے میں لوگ بچ جاتے جگہ بیٹھے آگے سنو میرے چنو اے گل بڑی وڈی سی اور کوئی پولیس والا بات آوے افسر سارے بندے ان کا ساری مان جی مان لے چھوٹی اٹی چوک کے دیکھتے ہیں یا دیکھیے کتنی منی تے چلے آج تے سوا لاکھ نبی ہوئے کیا کہ کھڑے نہیں آج کتنی منی سو سنیا جی سمجھاواں گا چک چکے اڈیاں لوکی ویکھن گے کیڑا شانا والا امام آیا کیڑا شانا والا اجے والی آئی کیڑا شانا والا امام ہون کے قیامت بچی کو ویکھن گے نبی اوپر مل کے کیڑا شانا والا اجے ملانیا ماں دے روٹی تاکنا سارے بولو کیڑا بسم اللہ پڑھ کے میرے مرشد نے بسم اللہ پڑھ کے میرے مدنی نے چڈا حمد والا اٹھا لینا میرا نبی
बड़ी शान वाला वे आले बैर का शान दसना आवे अकीदा ने मन मोहम्मद वाले मोहम्मद का शान दसो नजर का इनामा युरीदुल्लाह व युज़हिबाउ अनकुम रिशाहल बैते व युतहिराकुम ततहीरा अर्ज़ करता पिया मुसलमानों जदों सरकारी मदीना नु मानने वालों मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों हज़रत इमाम हसन करेनी आखिरी लफ्ज़ ते दवा करांदा 11 बजे दा टारगेट आया जी 10 मिनट रह गए जरा ध्यान करया जे जदों इमाम आने वो काम तेरा ना पाक को मानने वालों मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों मेरे ऊपरे साल नबी नु मानने वालों बना होवे ताड़ा ऐनी गर्मी च ध्यान ना सुनया जे हज़रत इमाम हसन मदीना पाक दी गली च एक केड़ा मदीना है ना मैं कहना ना मदीने वाला मोमाया एक सोना तू लगदा तुझा फेर भी तू माया अपने जैसा मानते हैं कभी आकर सुनो तो सही चांद होवे तो सारा जग गया बोलो सारे मुल्क के मौलवी चांद चांद क्या होता कि रात 11:30 बजे चांद अल्लाह एक मुल्क है आधा चांद या चढ़वाया गया मैं चंगा भाई कहना मेरा नाम है तस्सीर से मैं नहीं दसदा पर मुझे भाई चांदनी चढ़ोड़े थे अल्लाह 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 तस्सीर सारे बोलना आज जे मेरे बच्चे आए पुत्रो मां का किताबां लेके देंदा है बस्ते लेके देंदा है जोकर बूट लेके देंदा है वर्दी देंदा है पुत्रो का पैसे लेके देंदा है किसी ने तीन छेड़ते करना ना प्यो की चिट्ठी दाढ़ी का याद रखी मां के चिट्टे तौलिया का याद रखी सौबा नहीं दवा सकता ते उन्होंने गुनाह की दुनिया च बदनामी ना करी चलिया कोशिश करी काम तू करे ते तेरे मापिया का नाम रोशन ऐसे काम कर जब दुनिया ते पक्का दा रिवाज हुंदा सी शादियां ते सब दा ख्याल हुंदा सी कतल किसे नूं भी किसे दा नहीं माफ हुंदा सी तगड़े पाड़े ते खूंटा ही साफ हुंदा सी उदों लख भावें काफरां दा राज हुंदा सी जदों चाची भी जमाना ते सराज हुंदा क्या जेड़े बंदे सियाणे बैठे चार वाला शीर साहब बैठे ने पुराने बंदे साहब बैठे लगी ना पूछो मोहम्मद रफीक साहब बैठे सारे बुजुर्ग ने ना इस सफेद दाढ़ियां ने पूछो किसी ने धी जान जोड़ी सारे पेट में दुध तक भाई हुई जानी आई दोनों बेचना और कट्टे को क्या पता है लोगों को मैं तानू सही गल समझाना मेरी गल बने बनिया करो दसो भाई पुरानियां माइयां कड़ी पकौड़ी कड़ी सब कड़ी पकौड़ी छोटा पकौड़ा छोरिया चिकनार बोलो चिकनार पकौड़ी रवाइयां फलियां जेड़ी सब्जी नवी होनी ते उन्हें आखना जा पुत्र अपनी मासी कर दे अपनी चाची कर दे ताए कर दे और किसी ना देखो छाती को चढ़ा के ना उत्ते सोना रख के तेल डाली रोटी उन्होंने काटूआ करता के अंदर बैठा ना उन्हें रोटी रख के ना साल रख के खाली भाड़ा करना के वास्ते कर भाड़ा खाली नहीं आता जो पता गोभी आलू उन्होंने गोभी पा दे ऐसे चंगे लोग होंगे सी उधरों भाड़ा वो भरिया जाता सी उधर उधर जाता सी उन्हें जब घर तो भांडे भी रख कोई हाल नहीं दिया उनके अंदर माफ करे खुशी किन्ने बैठे जे कहता इको गल सुझानी है पुरानी जगत पे आ जाओ चीज बंद के खाओगे जेड़ा बंदा किसी नाल भाग के खोलना है अल्लाह ने ऐसी अजीम ते
जिन्हां दे घर दरवेश खावन फिर उत्थे गरीबी ने मुसलमानों तेरा लफ्ज़ सुनिया जे हज़रत इमाम आज़म मुक़ाम के नाना पाक को मानने वालों इतने मैं जुमला कमांगा हूँ कितने मुसलमान बैठे हैं सैयद सैयद सारा जग करता है अपने अपने
سید کرتا وے وہ کوئی کرتا وے حضرت امام عالی مقام دے آنا بعد دعا میں آلو میں ساملی دعا کراواں گا اینڈ تے میں رکے پھڑا دیا جے تیرا لفظ سنیا جے اینے مسلمان بیٹھے دے آخری لفظ نے میرے لفظ پلے پڑھ لو سوال پیدا ہوتا ہے مینوں کنے بندے نظر آ رہے ہیں جنہاں لکھاں دیاں قربانیاں لیاں نے مینوں ایک جملے کا جواب دیا جے اگے سون پادروں آ رہا وے تیرے گھر تے لینڈر پہ آوے تیرے برا دے گھر چ ڈیا کا ڈراؤ مینوں ذرا سوچ کے جواب دے وی تیرا برا بڑا غریب ہو گیا وے تو چھوٹا ہو گیا امیر ہو گیا اے اللہ دی دین ہے پر کبھی رات دا 1 بجے تو بھی برا دا بوہا کھڑکایا ہوئے اور ویرا کلا ہاتھ تو پڑھی سجدہ تے سجا کھبے تو دوندا او ویرا باج ناصر بدری کون کسے نو روندا ویر ویرا دے درتے گھومے ویر ویرا دیاں باواں اور پاپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں کدی رات دا 1 بجا وے تو بھی بوا کھڑکایا وڈے برا اور ماں جایا خیر اس ویلے آئے میرا اونچا نہ بول کتے بھتیجے نہ اٹھ پون کتے بھرجائی نہ اٹھ پوے تو سانو پترا طرح پالیا دی اج وڈا ہے غریب ہو گیا وے غریب ہونا کونے نہ وے ا بالکل لاکھ پھڑ تے اپنی دھی بوئے تھالا تیری عزت میری عزت تیاں سانیاں ہوندیاں نے جا لاکھ روپیہ لے لاؤ چھت بدل لاؤ ا بالکل لاکھ پھڑ تے رکشا لے آؤ شام کو 1000 کما کے لے آویں جاؤ تیرے بھتیجے کھان گے اینج دا کم کدی رات کر کوئی بڑے بھرا نے نہیں کہہ دے ویرا تو سانو پیو بن کے پالیا دی اللہ ہر تے مینوں نہ کمی تے جا جا کے اپنی دھی دا ہاتھ پیلا کر لا اللہ دی قسم اٹھانے بھرا پاوے نہ لوے دشمن مسلے اچھے تیرا خوش ہو جائے آج پھول سفید ہو گئے امام حسن نے یتیم ویرو نہ کندڑے اٹھا کے باغ نہ کر دیتا وے آج کترابی کرتے مرتے آتے سر دے آؤں کلا سکتے دے چوکی دے افراد دے صرف برادی عزت ظہر ہی کرتے دے قصدے میرو جاتے یتیم جوان ہوتے دے جاتے رشتہ پوچھن دے آتے بڑے جوان ہو جاتی ہیں مانے رشتے پوچھن دے آج کتنے سکتے ہیں جب یہ اپنے طرح استقلال کہتے بنا نبی کریم والی محبت میں کہ آؤ آنے بیت میں خاندان رسول نے سب کچھ قربان کیتا ہے پھر انہوں نے شان قرآن اتریا کی قرآن اتریا وَيُدَبُونَ كَمَا لَهُ بِهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انہوں نے شان جو قرآن اتریا ہوئے آج تیرا کردار کیسا ہے تیرے پیرا پرار اور میرے تو اپنی مرضی کی زندگی گزار رہے ہیں یہ آج کا پروگرام آپ کو لامناسب فیچر چینل یوٹیوب پہ ملے گا الحمدللہ رب العالمین واللہ المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم